یار، اساں ساری زندگی مطلب پردیساں کٹ کٹ کے اتھاں روٹی آن کھاندیوں، ٻچے کوں کھویندیوں، انہیں ساکوں کیا ݙتی ہے؟ انہیں دے فلیٹاں ونڄ دبئی وچ ݙیکھو، انہیں دے فلیٹاں ونڄ امریکہ وچ ݙیکھو، انہیں دے فلیٹاں، انہیں دی پاکستان دے پورے فیکٹریاں انہیں دے۔ یار، انہیں بس مخلوق نے زیادہ کم کیتے دنیا تے۔ ہیں؟ یار، خدا دا خوف کرو، خدا دا خوف کرو، خدا، تبدیلی کرو، تبدیلی کرو، مطلب ہے پاکستان کوں اٹھاؤ۔ حکمران وٹاؤ اپݨے۔ حکمران اپݨے وٹاؤ۔ صحیح، صحیح، صحیح۔ پاکستان کوں زندہ کرو، پاکستان کوں انہیں دفنا ݙتے۔ چاچا، عمران خان کوں سپورٹ کریندو؟ بالکل کریسوں۔ کیا وجہ ہے عمران خان کوں سپورٹ کرݨ دی؟ وجہ ایہو کجھ ہے کہ ایں آن کے مطلب شعور پیدا کیتے ساݙے مخلوق دا، جتنی پاکستان دا شعور ٻاہر ملکاں وچ ایں کیتے، کہیں حکمران نے نہیں کیتا۔ اچھا، لوگ آہدن، میں لوگ کیا مطلب کہ مخالف جیڑھے پارٹیز ہن، کہ عمران خان شعور نہیں ݙتا، لوگوں کوں بدتمیز کیتے۔ نہیں، شعور ݙتا ڳئے، اگر شعور نہ ݙیوے ہا تو ٻاہر ملکیں وچ انہیں انگریزیں کوں اتنی ڳالھیں کون کر سڳدے؟ مطلب 70 سال کنے، 60 سال کنے ساݙی عمر ہے، کہیں بندے نے انہاں انگریزیں کوں کوئی مطلب ہے کوئی ڳالھ نہیں جواب ݙتا۔ اور اس بندے نے جواب ݙتے پاکستان دی خاطر۔ کیا بات ہے۔ ہاں، اس بندے نے جواب ݙتے پاکستان دی خاطر۔ پاکستان خوددار ہے۔ پاکستان خوددار ہے اللہ دے حکم نال، اور اساں خوددار کوں ووٹ ݙیوݨ چاہندے ہوں۔ نہیں سر، جیڑھا پرائم منسٹر ہے، او تاں آہدے اساں بھکاری ہیں۔ او صحیح، یار، خدا دا بندہ، کہیں دا آکھیے پچھے؟ خدا دا بندہ، انہیں کیا رکھے پورے ملک کوں، مطلب کرنے وچ رکھ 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 کے اے حالات کیتی ہے۔ مطلب پنج چھی ملکاں وچ کم کیتے، ایہو جہاں ملک دنیا تے کوئی نہیں جیڑھا پاکستان ہے، کوں غرق کر ݙتے نے۔ خدا انہیں کولوں پچھسی، ایہو جہاں ملک دنیا تے کوئی نہیں، ملک ایہو جہاں۔ میں ݙیکھو، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا انگریز مطلب غیر مسلم دے ایں تے چلسی، او مطلب مسلمان وی نہیں۔ صحیح۔ انہیں کوں تے ساکوں ساݙے تے مسلط تھی ڳئے نے امریکے دے آکھے تے، کیوں ساݙا ملک نہیں پاکستان؟ ساݙا ملک نہیں، کیوں انگریز دے آکھے تے چلسی پیا؟ صحیح، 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 صحیح۔ خدا دا خوف کرو یار، اے ملک وچ میں ست ملک وچ کم کیتے اپݨی زندگی وچ، ایہو جہاں ملک تہاکوں دنیا تے نہ لبھسی۔ زندہ باد۔ ایہو جہاں ملک دنیا تے، ایہو جہاں ملک تہاکوں دنیا تے نہ لبھسی یار۔ اساں ساری زندگی مطلب پردیساں کٹ کٹ کے اتھاں روٹی آن کھاندیوں، ٻچے کوں کھویندیوں، انہیں ساکوں کیا ݙتی ہے؟ انہیں دے فلیٹاں ونڄ دبئی وچ ݙیکھو، انہیں دے فلیٹاں ونڄ امریکہ وچ ݙیکھو، انہیں دے فلیٹاں، انہیں دی پاکستان دے پورے فیکٹریاں انہیں دے۔ یار، انہیں بس مخلوق نے زیادہ کم کیتے دنیا تے۔ ہیں؟ یار، خدا دا خوف کرو، خدا دا خوف کرو، خدا، تبدیلی کرو، تبدیلی کرو، مطلب ہے پاکستان کوں اٹھاؤ۔ حکمران وٹاؤ اپݨے۔ حکمران اپݨے وٹاؤ۔ صحیح، صحیح، صحیح۔ پاکستان کوں زندہ کرو، پاکستان کوں انہیں دفنا ݙتے۔ بالکل۔ ہاں۔ بالکل، میں ݙیہدا پیاں نوجوان ہن، جیڑھے سارے بزرگ ہن، عورتاں ہن، او آہدن کہ اساں نہ غلام ہیں، نہ مطلب ہے کہ اپݨے آپ کر تے کھاندے ہیں، لیکن صحیح ڳالھ ہے، اساں اپݨی زندگی وچ اپݨی مزدوری کریندے پئے ہوں، کسے دے غلام نہیں سے۔ اساں کسے دے غلام نہیں سے، ساکوں غلام بݨایا ڳئے، انہیں لوکیں نے سربراہیں غلام بݨایا ڳئے۔ اساں غلام نہیں۔ اے قرض دے اتے قرض چیندے پئن چچا۔ اے ہݨ ایں ٹائم جیڑھا وی نواں ٻال ڄمدے، 4.5 لکھ روپے دا قرضہ ہی ہے او۔ خدا دا بندہ، ایں کردے کردے اگر اے کردے مطلب نہ چاوے نا، تیݙا ملک خبر کتھاں ڳیا۔ سمجھی؟ بھٹو دے دور دے وچ، بھٹو دے دور دے وچ جیلے اساں ٻاہر ڳئے سے، ساکوں جپھیاں پیندے ہن۔ اڄ کل اساں ٻاہر ویندے ہوں، ساکوں تھکاں مریندے ہن منہ دے وچ۔ یار، ساݙے حکمران ہن، خدا دا خوف کوئی نہیں؟ اساں انسان نہیں؟ ساݙے منہ وچ تھکاں مریندے ہن۔ اے دنیا کولوں پچھ ݙیکھو، دنیا کولوں پچھ ݙیکھو۔ ہاں، مطلب اے مخلوق شعور پیدا کرے، اپݨے ملک کوں تبدیلی کرے۔ صحیح، صحیح۔ ساݙا حق ہے۔ اگر کوئی اتھاں عمران ایہو مطلب ہے کوئی کم ہی کر ڳئے، اے ساݙا پیسہ ہے۔ ساݙا پیسہ ہے۔ ساݙا پیسہ ہے۔ اساں ݙیندے کھڑے ہوں۔ ساݙا پیسہ ہے۔ اگر ہک بسکٹ گھندے ہوں تاں ایہو بھری ٻیٹھے ہوں۔ ٹیکس ݙیندے ہیں۔ ٹیکس ݙیندے ہوں۔ ہاں، انہیں کوں آکھو کہ کݙاہیں تساں اپݨے گھروں ساکوں لکھ روپیہ ݙتے کہیں بندے کوں؟ صحیح، صحیح، صحیح۔ یار، اے تے مطلب ہے، اللہ انہیں کوں ہدایت ݙیوے، اللہ رحمت کرے، بس آکھ کجھ نہیں ݙے سڳدے۔ صحیح۔ باقی قانون دے حالات ہن، سݨی، قانون دے حالات ہن، بس حکومت پاکستان دے وچ ادھا، عدالت دے وچ ادھا مخلوق عورتیں دا تھی ڳئے۔ بالکل۔ سمجھی؟ جوانے کوں ڈھکو، عورت کوں ݙیو 10,000۔ جوانے کوں ڈھکو، کوئی جوان کولوں نہیں۔ نہیں پچھݨا تیݙا قصور کیا ہے۔ صحیح۔ ظلم تھیندا پئے، زمین ہے تیݙے کولوں، زمین نہیں، زمین میں تیݙے کولوں چا گھدی ہے۔ توں کیس بھڳتیندا ودیں، ہک عدالت چھڑیندی ہے ٻی تے، ٻی تے چھڑیندی ہے ٻی تے، ایویں کریندے کریندے توں مر ویسیں، میں زمین نہیں ݙیندا۔ صحیح، صحیح، صحیح۔ یار، اے قانون ہے، خدا دا خوف کرو، اسمبلی وچ پاس کیتی ٻیٹھے ہو۔ بالکل۔ ہیں؟ ناانصافی دا حالات ہے کہ ایں دور دے وچ، جیڑھا دور گزر ڳئے، ایندے وچ اگر میں مجرم ہاں، میں پیسہ ݙے کے نکل ویساں، جیڑھا مدعی ہے، او ڈھکیج ویسی۔ صحیح۔ اے اساں آپ ہی اے سزا بھڳتائی ٻیٹھوں۔ مسلمان ہیسے۔ مسلمان ہیسے۔ مطلب ہے میں مدعی ڈھکیج ویساں۔ صحیح۔ ملزم پیسہ ݙے کے نکل ویسی۔ اے حالات ہے ساݙے ملک دا، ول اللہ وارث۔ اچھا۔